وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ وش نیوز ءِ تیوگیں ملک ءِ رپورٹرانی دیوان بیتگ۔ دیوان ءَ بلوچستان ءَ ہوار تیوگیں ملک ءِ نمائندہاں بہر زرتگ۔ چیئرمین احمد اقبال بلوچ ءَ رپورٹنگ ءُ وش نیوز ءِ بیوکیں نوکیں چست ءُ ایرانی بابت ءَ رپورٹرز ءَ بریفنگ داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ پارلیمانی امور، بین الصوبائی ہم آہنگی، سیاسی جاورحال، بلوچستان ءِ دیمروی ءِ بابت ءَ گپ تران بیتگ۔ سروزیر ءَ برجاہیں دیمروی ءِ منصوبہ، ایمنی ءُ مہلوک ءِ واستہ فلاحی گامگیجانی بابت ءَ بریفنگ داتگ۔ تربت ءِ دمگ گہنہ یونیورسٹی ءِ نزیک تیز رفتاری ءِ سبب ءَ لینڈ کروزر چپی بوگ ءَ چہ پنچ زالبول، سئے چک ءُ ڈرائیور ہوار نو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا درستیں مردم افغانستان ءَ چہ سیادی دار انت، کوئٹہ ءَ چہ گوادر ءَ روگ ءَ بیتگ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ گوشتگ، پاکستان مڈل ایسٹ ءِ نگیگی جاوراں کم کنگ ءَ جوانیں کرد ادا کنگ ءَ اِنت۔ تہی کارانی وزیر ءَ ایران ءِ دو تر ءُ تابانی نیام ءَ جوانیں گند ءُ نند بوتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءُ ایران ءِ سیادی، سیکورٹی کارانی سرا گپ تران بیتگ۔ ملک ءَ تیزی ءَ گوں گیش بیوکیں بے ایمنی، گران نہادی ہلاپ جمعیت علماء اسلام سانگھڑ ءِ نیمگ ءَ چہ احتجاجی روانک کشگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، ملک ءَ پیٹرول، ڈیزل نہاد ءَ چہ ورد ءُ وراک ءُ اے دگہ درستیں چیزانی نہاد یکشل ءَ گیش بیگ ءَ اِنت۔ رہشون ءَ حکومت ءَ چہ لوٹ کتگ، گران نہادی سرا زوت قابو کنگ بہ بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ عبدالرحیم زیارتوال ءِ آئینی درخواست سرا کیس گوشدارگ بوتگ۔ این ایچ اے آمدگس زیارت موڑ کچ ہرنائی سنجاوی روڈ ءِ ڈیزائن ءُ ٹینڈر دستاویز ءِ سرا بوگ ءِ سرپدی داتگ۔ آمدگس ءَ ہرنائی سبی مزن دگ منصوبہ ءِ پیشرفت سست بوگ ءُ صوبائی سرکار ءِ دلچسپی ءِ سرا جست چست کتگ ءُ دلگرانی درشان کتگ۔ جیکب آباد ءِ دمگ تھانہ آباد ءِ حد ءُ بند قومی شاہراہ ءَ ڈی ایس پی اعجاز ترین ءِ کہول ءَ چہ ڈونگی ءِ کوشش ءَ گاڑی ندارگ ءِ سرا سلاہ بندیں ملزمان ءَ تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا دو زالبول ٹپی، ہما کہ سکھر ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ کشمور تھانہ گبلو ءِ کچہ ءِ دمگ گوٹ عیدو بنگوار ءَ دو گروپانی نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ جنک ہوار سئے مردم بیران، پولیس ءِ ردا ویل مویشی ءِ تنازعہ ءِ سرا پیش اتکگ۔